بلوچستان قدرتی گواجن و نیبگانی پیداوار لحاظا یک جتائیں ارزشتے داری، ہمے وڑا ہرماگ ہم مزنیں کساسا ادا پیدا بی۔ اے ہرماگ درملکا برآمد کنگ بی۔ ہمے وڑا پنجگور ءَ چہ سیادی داروکیں محمد جان سال 2009 ءَ ناہ ءِ بیپار بندات کتگ و ویلیو ایڈیشن ءِ پڑا گام ایر کتگ۔ بلوچستان ءَ ملک ءِ فروٹ باسکٹ گوشگ بیت۔ بلوچستان ءِ بازیں دمگاں انگور، سروپ، انار و ایدگہ بازیں نیبگ ودی باں و دنیا ءَ باز نامدار ءَ۔ ہمے وڑا مکران ءِ ناہ ہم گوں وتی تام و لذت ءَ وتی مٹ وتے، بلے بدبہتی ءَ بلوچستان اے نیبگ میان استمانی نہادی ءَ سر نہ باں۔ بلوچستان ءَ آرت ءِ بحران باز سنگین بوتہ۔ محکمہ ورد و وراک ءِ گورا 8 لکھ گونی گندم بوہگ ءَ ابید دگہ گندم زورگ نہ بوتگ۔ کوہنیں ذخیرہ ہلاس بوتگ، چرے گامگیج ءَ چہ محکمہ ءَ 60 ارب کلدار ءِ تاوان اوپار کنگ کپتگ۔ مہلوک ہم گران نہادی ءِ آماچ انت۔ کراچی ءِ یک نجی یونیورسٹی ءِ تامر و میڈیا انڈسٹری ءِ مزنیں نام سلطانہ صدیقی ءِ شرپ ءَ آئی ءِ نام ءَ ورناہیں جنکانی واستہ سلطان صدیقی اسکالرشپ بندات کنگ بیتگ۔ مراگش ءَ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ، چیف سیکرٹری سندھ آصف شاہ، مہتاب اکبر راشدی و اے دگہ ہوار بوتگاں۔ بھاگ شہر ءَ گیس پریشر ءِ کمی و بے جاریں لوڈ شیڈنگ مہلوک ءِ واستہ عذاب جوڑ بوتگ۔ یک نیمگا گیس ءِ جند نیست، دومی نیمگا اوور بلنگ ءِ سبب ءَ مہلوک گیش تکانسر انت۔ مہلوک ءِ گوشگ انت تیوگیں روچ ءَ گیس نیست، چک ابید ناشتہ ءَ اسکول ءَ رواں۔ اوستہ محمد شہر گیشتریں دمگاں گیس ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک سوچگی دار و گرانیں نیاد ءَ ایل پی جی زورگ و کارمرز کنگ ءَ لاچار انت۔ یک نیمگا روزگار نیں، دومی نیمگا مہلوک ءَ ہچ وڑیں آسراتی رسگ ءَ نہ انت۔ شہداد کوٹ ءِ مہلوک پہ ورگ ءِ ساپیں آپ ءِ واستہ تلوسگ ءَ، میونسپل کمیٹی و محکمہ پبلک ہیلتھ ءِ نااہلی سبب ءَ واٹر سپلائی آؤکیں آپ ءَ گٹر ءِ لیگاریں آپ ہوار ءَ، چریشی سبب ءَ نادراہی ہم شنگ بوگ ءَ انت۔ کشمور ءَ دان ءِ کشار تیار و نہادی ءَ سر بوتگ، بلے مناسب ریٹ نہ رسگ ءِ سبب ءَ کاشتکار و زمیندار پریشان۔ دہکان کارانی گوشگ انت دان ءِ کشار ءَ جوان، بلے مارا جوانیں ریٹ دیگ نہ بیگ ءَ۔ جیکب آباد ءِ صدور آباد ءِ جاہمنند دو گواراں کینسر ءِ نادراہی ءَ چہ رکگ ءِ ویکسین جنگ بوتگ، دوئیں گوارانی جاور نگیگ بیتگ، ہسپتال ءَ سر کنگ بیتگ انت۔ علاج ءِ نیام ءَ یک جنکے بیران ہم بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، پاکستان میان استمانی بحری برادری ءِ ذمہ دار رکن جوڑ بیان ءَ دیما بیگ ءَ۔ پاکستانی بحری پڑ ءَ قومی تجارت، معاشی مھکمی ءِ ریڑھ ءِ ہڈی ءِ حیثیت ایر کنت۔ پاکستان بحری مستقبل روشن و پائیداری، بندرگاہانی دیمروی و ڈیجیٹائزیشن و جدت کاری حکومت ءِ ترجیح۔ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس طارق محمود جہانگیر ڈگری منسوخی سندھ ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ چیف جسٹس طارق جہانگیری ءَ سندھ ہائی کورٹ ءِ جامعہ کراچی سنڈیکیٹ و انفیئرمنٹ کمیٹی ءِ فیصلہ چیلنج کتگ۔ درخواست آئین ءِ آرٹیکل 199(1)(a)(2) ءِ ردا دائر۔ درخواست ریگولر بینچ ءَ مقرر کنگ ءِ استدعا کنگ بیتگ۔ سندھ ءِ ضلع بدین و ٹھٹہ ءَ پولیو وائرس ءِ دو نوکیں کیس تصدیق بوتگ۔ نیشنل ای او سی ءِ ردا سال 2025 ءَ انوں داں پولیو کیس ءِ مجموعی کچ 29 ءَ سر بوتگ۔ ستمبر پولیو مہم ءَ 2 کروڑ 10 لکھ ءَ چہ گیش چکاں پولیو ءِ قطرہ وارینگ بوتگ، جبکہ آیوکیں قومی انسداد پولیو مہم 13 بگر 19 اکتوبر ءَ ملک ءَ برجاہ بیت۔ راولپنڈی ءِ اڈیالہ جیل ءَ سروزیر کے پی کے علی امین گنڈا پور ءِ بانی پی ٹی I ءَ گوں گند ءُ نند۔ سروزیر کے پی کے اڈیالہ جیل ءَ سر بوتگ، گند ءُ نند جیل ءِ کانفرنس روم ءَ بیتگ۔ علی امین گنڈا پور 2 کلاک ءَ چہ گیش وہد ءَ بانی پی ٹی I ءَ گوں گند ءُ نند کتگ۔ بانی پی ٹی I ءَ گوں گند ءُ نند ءَ پد علی امین گنڈا پور اڈیالہ جیل ءَ چہ واتر روانگ بیتگ۔ ملیر کالا بورڈ ءَ کار ءِ سرا تیرگواری ءَ چہ ٹپی احوالکار امتیاز میر نجی اسپتال ءَ گوستگیں شپ ءَ بیران بیتگ۔ امتیاز میر ءِ سرا ارش ءِ مقدمہ آئی ءِ برات ءِ مدعیت ءَ سعود آباد تھانہ ءَ درج کنگ بیتگ۔ یک ہپتگ گوزگ ءَ ابید ملزم دزگیر کنگ نہ بیتگ۔ جیکب آباد ءَ کراچی ءِ احوالکار امتیاز میر ءِ کوش ءِ ہلاپ ڈسٹرکٹ یونین آف جرنلسٹ ءِ چیردستی ءَ زہرشانی۔ زہرشانی کنوکاں گوشتگ، امتیاز میر ءِ سرا 21 ستمبر ءَ ارش بوتگ، مقدمہ درج بوگ ءَ ابید ملزمان دزگیر نہ بیتگ۔ امتیاز میر ءِ سرا ارش کنوکیں ملزمان ءِ آزادی صحافت ءِ سرا ارش۔ واڈا میر ءَ پولیس آپریشن نیام ءَ ہلاک بیوکیں ناشرکار ءِ شناخت بوتگ، ہما کہ کالعدم ٹی ٹی پی ءِ دمگی کمانڈر بیتگ۔ حکام ءِ ردا گوستگیں روچ ءَ تھانہ صدر ءِ دمگ واڈا میر ءَ پولیس ءُ امن کمیٹی ءِ مشترکہ آپریشن نیام ءَ یک ناشرکارے جنگ بوتگ۔ ہمائی ءِ پجار کالعدم ٹی ٹی پی ءِ دمگی کمانڈر حکمت اللہ عرف حمزہ عرف لڑاکا سکنہ خوادین خیر لکی سٹی ءِ نام ءَ چہ بیتگ۔ راولپنڈی ءَ ڈینگی ارش برجاہیں، گیش 16 نوکیں کیس رپورٹ بوتگ۔ تفصیلات ءِ ردا راولپنڈی ءَ ڈینگی روکیں سال ءَ 1511 اسکریننگ ٹیسٹ کنگ بوتگ۔ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ ڈینگی ءِ 16 نوکیں کیس رپورٹ۔ روکیں سیزن ءَ راولپنڈی ءِ جتائیں اسپتال ءَ 59 نادراہ داخل بوتگ۔ انودا راولپنڈی ءِ لوگانی جانچ پڑتال ءِ کچ 53,13,390 داں سر بیتگ۔ پیٹرولیم مصنوعات ءِ نہاد 1 اکتوبر ءَ چہ یک بر پدا گیشی ءِ گمانے۔ آئل انڈسٹری ءِ ردا پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ 1 کلدار 97 پیسہ ءَ بگر 4 کلدار 65 پیسہ 1 لیٹر داں گیشی بیت کاں۔ بنشون ءِ ردا پیٹرول 1 کلدار 97 پیسہ 1 لیٹر گران بیت کاں، جبکہ ہائی اسپیڈ ڈیزل 2 کلدار 48 پیسہ 1 لیٹر گران بیگ ءِ گمانے۔ کولمبیا ءِ صدر گستاو پیٹرو ءَ فلسطین ءِ دفاع ءِ واستہ اقوام متحدہ ءَ چہ یک مشترکہ فوج جوڑ کنگ ءِ اپیل کتگ۔ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءَ چہ تران کنان ءَ صدر گستاو پیٹرو ءَ گوشتگ، غزہ ءِ جیڑہ ءِ سرا سفارتکاری بے سوب بوتگ، ہمک روچ معصوم چک ءُ شہریانی سرا بمبگواری بوگ ءَ۔ آئی ءَ گوشتگ، مارا چشیں طاقتور فوج درکار ایں، ہما کہ نسل کشی ءَ قبول نہ کاں۔ چمن ءِ پاک افغان سرحدی قصبہ اچکزئی قبیلہ ءِ قبائلی راہشون تیرگواری کنان ءَ کوش کنگ بوتگ، جبکہ اے دگہ دو ٹپی بیتگاں۔ پولیس ءِ ردا صلاح الدین اچکزئی عرف حاجی لالئی چمن ءِ نواحی دمگ ءَ موٹر سائیکل سوار سلاہ بندیں مردماں نشانگ جوڑ کتگ۔ ارش ءَ چہ حاجی لالئی ءُ دو ساتھی ہم ٹپی بوتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، معلومات داں رسائی ہمک شہری ءِ جمہوری حقے، ہما کہ شفاف طرز حکمرانی، ادارہ جاتی جوابدہی ءُ عوامی خودمختاری ءِ ضامن ایں۔ مزن وزیر ءَ گوشتگ، مروچی باہم دنیا ءَ معلومات ءِ آزادانہ بہاؤ نہ ایوکا شریں حکمرانی مضبوط کاں، بلکہ ریاست ءُ مہلوک ءِ نیام ءَ اعتماد ءِ فضا ہم جوڑ کاں۔ مزن وزیر شہباز شریف مشیر برائے سیاسی امور رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پاکستان ءَ دنیا ءَ عزت رسگ ءَ، معاشی فائدہ ہم رسگ ءَ۔ امریکی صدر مزن وزیر ءَ ہاسیں وڑا لوٹ کتگ۔ فیصل آباد ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ شہباز شریف مزن وزیرے، ہرچ مردمے آئی ءَ گوں گند ءُ نند کنگ لوٹی۔ آئی ءَ گوشتگ کہ مزن وزیر پنجاب گرین بس بندات کنگ ءَ اِنت۔ خضدار قومی شاہراہ مرکز کشک ٹریفک ءِ واستہ بندیں۔ غلام رسول چنال نامیں مردم لھتے روچ پیسر آوار جنگ بوتگ۔ آئی ءِ ایف I R صدر تھانہ خضدار ءَ درج کنگ بوتگ۔ کہول ءَ قومی شاہراہ ءِ سرا نندانک جنان ءَ ٹریفک معطل کتگ۔ آہاں لوٹ کتگ اغواکار وہدے دزگیر کنگ نہ باں، روڈ بند بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، غزہ ءَ سال 2023 ءَ چہ برجاہیں ظلم ءُ زوراکی یکشل ءَ بند دیگ لوٹی۔ انوگیں میان استمانی دیوان ءِ درگت ءَ گپ ءُ حوصلہ افزائی۔ لندن ءَ دمگی احوالکاراں گوں گپ کنان ءَ آئی ءَ گوشتگ کہ پاکستان جنرل اسمبلی ءَ فلسطینیانی حق ءَ توار چست کتگ، مسئلہ کشمیر ءِ درگت ءَ شریں وڑا سرپدی داتگ۔ بلوچستان عوامی پارٹی زالبول ونگ مرکزی سیکرٹری جنرل و پیسریگیں باسک قومی اسمبلی روبینہ عرفان ءَ پارٹی ءَ چہ استعفی دئیگ ءِ جار جتگ۔ روبینہ عرفان ءَ گوشتگ، من ءَ بلوچستان عوامی پارٹی ءِ واستہ کار کنگ ءِ اعزاز حاصل اِنت، بلے نوں منی ذاتی نظریات و پارٹی ءِ سمت ءَ واضح بدلی اتکگ۔ چریشی ءِ سبب ءَ من بی اے پی ءَ چہ استعفی دیگ ءِ جار جناں۔ چیئرمین کسان اتحاد خالد حسین بٹ ءَ وفد ءِ ہمراہ رند ہاؤس ءَ پیسریگیں بنجاہی و صوبائی وزیر سردار یار محمد رند ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ کسان و زمیندارانی درپیش جیڑھانی سرا گپ ءُ تران بوتگ۔ خالد حسین بٹ ءَ دہکان کارانی جیڑہ ءِ سرا توار چست کتگ ءُ تحریک ءَ ہوار بوگ ءِ درخواست کتگ۔ ایشی ءِ سرا سردار یار محمد رند ءَ زہرشانی سرجم ءَ کمک کنگ ءِ یقین دہانی کنائینتگ۔ جعفر ایکسپریس سیکیورٹی کلیئرنس ءُ مرمت ءَ پد واتر بحال بوتگ۔ ٹرین کوئٹہ ءَ چہ پشاور ءِ واستہ روانگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا 23 ستمبر ءَ سپرنٹنڈنٹ بلوچستان نزیک ناشرکاری ویل ءَ ریلوے ٹریک ءُ یک کسانیں پلے تباہ بوتگ، چریشی ءِ سبب ءَ ٹرین سروس معطل کنگ بوتگ۔